Я салом алейкум. Яки бробут кенде проблема и проблема Тоҷикистон. 2 миллион нафар дар Россия мошан гастарбайтер. Телевизор дид хуб аз винч де проблема де маш. Тоҷикистон мардум тариазобанд. Машорат برادت یحد تاجت تلعب لبنانين فودا خلاص ليش بنان تر مسكو كورجي يخنا نفع خلاص تاجيكستان حكومة ترد تزواتين خنانا بعد سنويج خلاص تزغى حكومة تزغى كان تزغى حكومة كوش كودك تر مسكو توينشو نا حكومتك يتشفيل فودا زغى حكومة خبردار سيف ونام بندو.